ጋዜጣዊ መግለጺ 24 ጥቅምቲ 2019 ጉዳይ ጻቂ ሃይማኖታዊ ግፍዒ ኣብ ኤርትራ بريطانياويان إيرتراويانن فتوت إيرترا بتبقى بمنجست إيرترا زكاية زلو قصة سباو مسلاتن أبزغرب أوان توحيدو استخايدين أي معشاقن موراسن مهقارن سقمتتات هايمانتاويان تكالات مع خنات عنان أبيات التمهرتن زت حساسة من بقدها قرم زو قدسو نقدام كل التحدار كل تشحن 19 كاب ساعات كلتن فرقان كساب ساعات 5 فرقان نايمشت أبياسا قدمي ويستمينستر كاتدرال ناي تقاوم متأخب يكايدلو أدراشا 5 سعبيو ويستمينستر كاتدرال 247 فيكتوريا ستريت لندن SW1E 6DE UK حزب إرترا أب تحتي أرعوت عمد سبعو مسلات تتصغيطو أب زلو اللؤوان كلها تنتكالات امنتاتوون قداي هايمانتاو قفع كوينا نركبا كاتوليكاويان أونات نمنجست إرترا بقلع دحر من كاف بتهوارياو ملغتم سلام لرهقان وسلام لقربان بزبل أرستي زوج وصحف جروم نهاجراو عرقين سنيتن عمونغ هزب متصوعو منجستي بحايلينتن بتكالات امن الزكايدا نايت عنا معكنات عبيات تمهرتن مالت كلن إسران تشعتن ناي كاتوليكاويت بيت كريستيان نايت عنا معكناتن شوعات عبيات تمهرتن نعمنت كلن هايمانوتات بزي أفلالاي كاب 6 عمتات نلعلي أب إيرترا أغلغلوت كبر كتاز انحا بحيل هجرن أبنات كاتوليكاويت بيت كريستيان إيرترا ملغتي بمصحاف نت منجستوستا سقمت زقاومن نسب مزي أب لعل بيت كريستيان نزقبر قفعي طوطو كبلون نبرتهم كملسن بتري حاتي إزي أب كريت تحدار كلتشحن 19 أب ويستمينستر كاتدرال زكايد ناي تقوم متأخاب نتينا أبنات ملغت زدقفن نناي منجستي تشكان إساب أو تكباراتن بوليسن زخونن اليوم كم أون بزعباتي نق زيبل تقوم أبنات عفرطو كب بمبالن مسفحن منجستي إرتران مغر أبنات أدهبو كهبولو يصوع حجي كاتوليكاويت بيت كريستيان إيرترا أب كل قصرتات بيت كريستيانات تدريتاك سرح سلسته قددت نتي بنصاتو وفيوز نبرت حاليوت زملؤو أغلغلوت طعنان تمهرتن ناي مهاب مسلا تنفيقوا يركب إتي بموراس معكنات طعنا أبيات تمهرتن ألتاوي سعبيناتو بزيادة أبلعلتهم صقومات وقنات حبرت سب إيرترا خينو بفلايكا أبلعلتهم بستفلالي مخنيات تنكأت زخون قلعون نفس صوراتن شماغلتاتن أرقاويانن كمؤون نمبصحو أب أزيو أصقام زخون الرحق كبابيتات هاجر زنوبرو زيغاتاتيو ميسيناويان دناغل كامبوني فرانشسكاويان دك فقري فليبن قال كابتن تكالات مياو أقلقلوت كاموفاي زتخل كلاين إيرترا أب أزيز حزم كنتات هاجر تشميما تركب إذا بزح تسبيت تنبر الله حداس هاجر حجة أب قرانا من قد تركب
መንግስቲ ኤርትራ ዝኽተሎ ዘሎ መወዳእታ ዘይብሉ መደብ ግዴታዊ ውትድርና ዓስክርናን ዘይቋርጽ ግህሰት ሰብኣዊ መሰላትን ገለ ካብቶም ቀንዲ ጠንቅታት ስቃይን መወዳእታ ኣልቦ ወሓዚ መንእስያት ኮይኖም ንህልውና ሃገርና ኣብ ሓደጋ ዘሳጥሑ እዮም። መንግስቲ ዝኾነ ተቃውሞ ይኹን ንዕላማታቱ ነቐፌታዊ ድምፅታት ኣይፈቅድን እዮም። ናይ ነፃ ጽሑፋት ፕረስ መሰል ከልኪሉ ንዓሰርተታት ኣሽሓት ፖለቲካውያንን ናይ ሕልና እሱራትን ናፃ ጋዜጠኛታት ዝርከብዎም ብዘይ ፍርዲ ንዓመታት ኣሲሩ ንኤርትራ ዝመርመረ ጉጅለ ሕቡራት ሃገራት ኣዝዮም ዝተነፀሩ ግህሰታት ሰብኣዊ መሰላትን ብኩራት ልዕልን ሓግን ከም ዘሎ በውጊዕ ኣረጋጊጹ ናይ ኣቡናት ሃዋርያዊ መልእኽቲ ሓውኽ ኣበይ ኣሎ ብዝብል ኣርእስቲ ዝወፀ ጽሑፍ ነዚ ሓቂ እዚ ብምግላጽ እዩ ንህዝብን መንግስትን ብእዋኑ ምኽሪ ዝሃቡ። ንሕና ኣብ ወፃኢ ሃገር ንነብር ነቶም ድምፂ ዘይብሎም ድምፂ ክንከውን ዕድል ዝረኸብና ብተግባራትን ፖሊሲታትን መንግስቲ ኤርትራ ኣዚና ተሸቂልና ንርከብ። ስለዚ ንሕና ብሓፈሹ ንሰፊሕ ህዝቢ ብሪጣንያ ብፍላይ ከዓ ንካቶሊካውያን ኣሕዋትናን ኣሓትናን ኣብ ዓባይ ብሪጣንያ ንኣፍልጦኦም ብጉዳይ ሃገር ክብ ከነብል ብቐጻሊ ክንሰርሕ ኢና። ንመራሕቲ ሃይማኖት ዓባይ ብሪጣንያ ብፍላይ ድማ ንቤት ጽሕፈት ካርዲናል ዌስትሚኒስተር ንጉዳይና ንምእመናን ቤተ ክርስቲያንን ንመንግስቲ ዓባይ ብሪጣንያን ንማሕበረሰብ ዓለም ኣብ ኤርትራ ንዝርከብ ሃይማኖታዊ ግፍዕን ምግሃስ ሰብኣዊ መሰላትን ብፍላይ ከዓ ንምህጋር ሃይማኖታውያን ትካላትን ንብረታትን ኣግሊሖም ከብጽሑልና ንምሕፀን ኣብ ኤርትራ ናይ እምነት ትካላት ብጽንኩር ፈተነታት ኩነታት ይሓልፋ ኣለዋ። ፍትሕን ሰላምን ረኺበን ትካላትን ተመሊሱለን ነቲ ኣብ ጸገም ዝርከብ ህዝቢ ኣገዳሲ ኣገልግሎትን ከም እንደገና ከወፍያ ክኽእላ ናይ ዓለም ለኻዊ ማሕበረሰብ ሓገዝ የድልየን። ህዝቢ ኤርትራ ካብ ሃይማኖታውያን ትካላቱ ሙሉእ ኣገልግሎት ክረክብ የድልዮን ይግብኦን። እዚ ናይ ተቃውሞና እንገልጸሉ ምትእኽኻብ ምሕዝነትና ምስ ሙሉእ ህዝቢ ኤርትራን ምስቶም ብተኸታታሊ ብትብዓት ንሓቂ ንዕርቂ ንምሕረት ንፍትሕን ንሰላምን ንህዝብን ሃገርን ዝጽውዑ ካቶሊካውያን ኣቡናት ንምርግጋጽ ሓቂ ንምምስካርን እዩ። ኣሰናዳኣይ ሽማግለ ቅዱሳን ኤርትራውያን ካቶሊካውያን ኣብ ለንደን ዓባይ ብሪጣንያ። ንዝያዳ ሓበሬታ ብኽብረትኩም ኣብ ዝስዕብ ኢሜይል ብምስታት ሕተቱ cec.uk2019@gmail.com ሞባይል 07206206874 ከምኡውን 07951157298